جهڏو پوليس جون منشيات فروشن خلاف ڪارروايون، گٽڪو سفينا 3010 ليٽر شراب هٿ، چار جوابدار گرفتار، ٻه فرار، ڇهه جوابدارن خلاف ڇهه الڳ الڳ ڪيس داخل، جهڏو پوليس منشيات فروشن خلاف ڪارروايون ڪندي جهڏو باء پاس وٽان جوابدار مير صدام کي گرفتار ڪري چار پاڪيٽ سفينا برآمد ڪيا، جڏهن ته شهر ۾ ڪارروائي ڪندي جوابدار صغير راجپوت کي گرفتار ڪري ٻه پاڪيٽ سفينا برآمد ڪيا، جهڏو سامارو روڊ تي ماروي شادي هال وٽ جوابدار راشد جٽ کي گرفتار ڪري 120 گٽڪا برآمد ٿيا. ٻئي طرف جهڏو سبزي منڊي وٽ ڪارروائي ڪندي هڪ جوابدار گل حسن خاصخيلي کي گرفتار ڪري 10 ليٽر ديسي شراب هٿ ڪيو. جهڏو جي هاشم ڪالوني ۾ جوابدار اسلم کوسو جي شراب جي بٺي تي ڇاپو 1600 ليٽر ديسي شراب برآمد ڪري ورتو. جڏهن ته ڄاڻايل ڪالوني ۾ هڪ ٻئي جوابدار غلام حسين کوسو جي شراب جي بٺي تي ڇاپو هڻي 1400 ليٽر ديسي شراب برآمد ڪري ورتو. جهڏو پوليس موجب ته چار جوابدارن مير صدام، صغير راجپوت، گل حسن خاصخيلي، راشد جٽ گرفتار آهن، جڏهن ته اسلم کوسو ۽ غلام حسين کوسو فرار ٿيڻ ۾ ڪامياب ٿي ويا آهن. ڇهه جوابدارن خلاف منشيات ۽ شراب وڪرو ڪرڻ جا جهڏو ٿاڻي تي ڇهه الڳ الڳ ڪيس داخل ڪيا ويا آهن.